بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم جي دوستو مان آهيان ارباب علي ۽ اوهان ڏسي رهيا آهيو سنڌي هسٽوريڪا دوستو اڄ اسان جو موضوع آهي سنڌ تي ڪلهوڙن جي حڪمراني اچو ته شاهه عبداللطيف ڀٽائي رحمت الله عليه جي هن شعر سان پنهنجي پروگرام جو آغاز ڪيون اڄ نه اوطاقن ۾ طالب توارين اڄ نه اوطاقن ۾ طالب توارين آديسي اٿي ويا مڙهيو مون مارين. جيڪي جيء کي جيارين سي لاهوتي لڏي ويا. دوستو اسان جي وڊيو جو آغاز ٿي چڪو آهي. دوستو اڄ مان اوهان کي ٻڌائيندس ته ڪلهوڙن سنڌ تي ڪيئن حڪمراني ڪئي ۽ ڪيتري عرصي تائين حڪمراني ڪئي ۽ مغلن سان هنن ڪيئن مهاڏو اٽڪايو. ڪلهوڙن جي دور جي شروعات 1701 کان ٿي. ۽ ڪلهوڙن 1783 عيسويء تائين سنڌ تي حڪومت ڪئي. دوستو ڪلهوڙن جو وڏو سردار ميان ڇنو هيو جيڪو ستن پاڙن جو پڳدار هيو جنهن ۾ ڪوريجا، چنا، سهتا، سما، مهر، بلال ۽ ڏهر شامل آهن. ميان ڇنو سيوهڻ لڳ جهانگارا باجارا شهر ٻڌرايو هيو، ان جي فوت ٿيڻ کان. ميان آدم شاهه ڪلهوڙو پيدا ٿيو، جيڪو الله وارو درويش صفت انسان هيو، جنهن کي ڪيترائي مريد پڻ هئا. دوستو ڪلهوڙن کي شاهه ۽ ميان جا لقب مليل هئا. ماڻهو کين ميان يا شاهه سڏيندا هئا، جن جي وڏي پيري مريدي هوندي هئي. آدم شاهه ڪلهوڙي جي دور ۾ ڪلهوڙا هميشه ڌارين جي قبضي خلاف وڙهندا رهندا هئا. اهڙيء طرح هڪ ويڙهه دوران آدم شاهه ڪلهوڙي کي مغلن جي فوج گرفتار ڪري ملتان ۾ کين ڦاهي ڏئي ڇڏي. پوء به ڪلهوڙا ماٺ ڪري نه ويٺا ۽ ڌارين خلاف ويڙهه جاري رکي. دوستو آدم شاهه ڪلهوڙي کان پوء ان جي پوٽي ميان الياس گادي سنڀالي ۽ جدوجهد جاري رکي. ان کان پوء ميان شاهل محمد ڪلهوڙي گادي سنڀالي ۽ جنهن کي هزارين مريد هئا ۽ ان ڪيترن ئي مريدن کي گڏ ڪري مغلن خلاف جدوجهد جو اعلان ڪيو. ميان شاهل محمد ڪلهوڙي گهاڙ واهه ڪڍرايو ۽ ان تي زميندارن سان تڪرار هجڻ ڪري تر جي زميندارن جنهن ۾ ابڙا ۽ سانگي زميندار به شامل هئا ان وقت مغلن جي بکر ۾ مقرر ڪيل گورنر کي دانهن ڏني، جنهن هڪ لشڪر موڪليو ۽ ان جنگ ۾ ميان شال محمد پنهنجن مريدن کي گڏ ڪيو ۽ ان جهيڙي دوران ميان شال محمد مارجي ويو. دوستو ميان شال محمد جي درگاهه تعلقه قمبر لاڙڪاڻي روڊ تي واقع آهي، جنهن تي هر سال وڏو ميلو پڻ لڳندو آهي، جيڪو ميان شال محمد کٻڙين واري نالي سان به مشهور آهي. دوستو ميان شال محمد ڪلهوڙي کان پوء ميان نصير محمد ڪلهوڙو گاديء تي ويٺو ۽ ان وقت هندستان تي مغلن جو شهنشاهه اورنگزيب بادشاهه هو. ستت ئي ميان نصير کي مغلن بغاوت جي ڏوهه ۾ گرفتار ڪيو، دهليء جي درٻار پهچايو پر ڪجهه عرصي کان پوء کين رها ڪيو ويو. دوستو 1652 عيسويء ۾ نصير محمد ڪلهوڙي پنهنجو لشڪر تيار ڪيو ۽ مغلن سان وڙهيو. بالاخر بکر تي قبضو ڪيو. اهڙيء طرح دهلي درٻار ميان نصير محمد کي حڪمراني جو حق ڏنو. 1681 عيسويء ۾ ڪلهوڙا خاندان جي حڪومت جو باقاعدگيء سان بنياد پيو ۽ دهلي سرڪار جي سنڌ تي گرفت گهٽجي وئي ۽ ڪلهوڙن جي حڪومت مضبوط ٿيندي وئي. دوستو ميان نصير محمد ڪلهوڙي پنهنجي لشڪر کي وڏو مضبوط بڻايو ۽ ٻين قومن کي پاڻ سان ملايو. انهن مان بهادر ماڻهن کي پنهنجي لشڪر ۾ شامل ڪري ۽ جرنيل جي عهدن تي مقرر ڪيو، جنهن ۾ فوجو سومرو، شاهه پنجو سلطان، ميان صوبدار ٽالپر، جنگو جمالي، حاصل فقير لاشاري، باغو چانڊيو، شاهه گودڙيو کوسو، مراد ڪليري، يارو رند، ڪمال خان مشوري، ميرڻ سولنگي، ڏونگر خان مگسي، سهراب جتوئي ۽ گل محمد لغاري شامل آهن. ميان نصير محمد ڪلهوڙي جي وفات کان پوء ميان دين محمد ڪلهوڙو گديء تي ويٺو، جنهن مغلن خلاف جدوجهد کي زور وٺرايو، پر مغلن ان کي قتل ڪرائي ڇڏيو. پر ڪلهوڙن پنهنجي هار نه مڃي. ميان دين محمد کان پوء ميان يار محمد پنهنجو لشڪر ساڻ ڪري ۽ جابلو پٽيء ۾ روپوش ٿي ويو ۽ مغلن جي خلاف جدوجهد جاري رکيو ۽ انهن خلاف وڙهندو رهيو. اهڙيء طرح هو جبلن کان هيٺ لٿا، نينگ ۽ منڇر ڍنڍ کان ٿيندي فتح پور، شڪارپور، ڪنڊيارو ۽ لاڙڪاڻو فتح ڪري پنهنجي قبضي هيٺ ڪيائون. بالآخر مغلن 1701 عيسويء ۾ پنهنجي هار مڃي. ۽ پنهنجي زوال جو سج لهندي ڏٺو. بکر، سيوهڻ، سبيء جا اختيار به سندن حوالي ڪيا. دوستو شاهه عنايت شهيد به هن دور جو بزرگ هيو، جنهن غريبن لاء نعرو ڏنو هيو ته جيڪو کيڙي سو کائي يعني جيڪو ڪمائي اهو ئي کائي. پر ان نعري تي تر جي زميندارن سان گڏ ميان يار محمد ڪلهوڙو ان جي خلاف ٿي پيو ۽ اهڙيء طرح شاهه عنايت شهيد کي مغلن جي لشڪر کان شهيد ڪرايو ويو. جنهن تي شاهه عبداللطيف ڀٽائي، مخدوم معين الدين ٺٽوي مٿن تمام گهڻو ناراض ٿيا. دوستو ميان يار محمد جي وفات کان پوء ميان نور محمد ڪلهوڙو اقتدار تي ويٺو. ۽ 1736 ۾ ٺٽو به آزاد ٿيو. مغلن کي مڪمل شڪست ملي وئي. دوستو هڪڙن دشمنن کان اڃا مس جان ڇٽي ته وري ٻين دشمنن سنڌ تي حملو ڪيو. جي ها دوستو سنڌ جو سڀ کان وڏو دشمن نادر شاهه ايراني جنهن ڪيترن ئي ملڪن تي قبضي ڪرڻ کان پوء هندستان تي به قبضو ڪيو ۽ دهلي شهر کي پنهنجي بربريت جو نشانو بڻايو ۽ وڏي ڦرلٽ ڪرڻ کان پوء 1738 عيسوي ۾ سنڌ تي حمله آور ٿيو ۽ سنڌ کي دل سان ڦري لٽي پئسا ڏوڪڙ کڻي ۽ ميان نور محمد ڪلهوڙي جي ٻن پٽن کي به ساڻ ايران کڻي ويو، جيڪي نادر شاهه جي مرڻ کان پوء آزاد ٿي واپس سنڌ موٽيا هئا. ميان نور محمد ڪلهوڙي جي فوج ۾ سماٽ ۽ بلوچ لشڪر شامل هئا. دوستو ميان نور محمد ڪلهوڙي کان پوء ميان غلام شاهه ڪلهوڙو اقتدار تي ويٺو ۽ انهيء وڏي دٻدٻي سان حڪومت ڪئي ۽ سنڌ ۾ وڏي خوشحالي آندي. انهيء ڪري سنڌ ۾ ڪلهوڙن جي دور کي سونهري دور به چيو ويندو آهي. ڪلهوڙن جي دور ۾ تمام وڏيون وڏيون شاخون کوٽرايون ويون ۽ وڏا وڏا واهه پڻ کوٽرايا ويا ۽ زراعت کي وڏو زور وٺرايو ويو. ۽ سنڌ خوشحالي طرف گامزن ٿيو. ان وقت سنڌ ۾ دفتري زبان فارسي هوندي هئي. ڪلهوڙن جي دور ۾ تمام وڏا شاعر ۽ بزرگ پيدا ٿيا، جن ۾ شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه، عبدالرحيم گروهڙي ۽ محمد هاشم ٺٽوي جنهن 300 ڪتاب لکيا هئا. دوستو ڪلهوڙن جي دور ۾ سڀ کان بهترين حڪمران ميان نور محمد ڪلهوڙي کي سڏيو ويندو آهي. دوستو ڪلهوڙن ڪيترائي شهر ۽ بستيون جوڙايا، جن ۾ خداآباد، مرادآباد، ڳاڙهي شهر شامل آهن. نيرون ڪوٽ کي حيدرآباد به ڪلهوڙن جي دور ۾ سڏيو ويو. ڪلهوڙن ڪيترائي ڪوٽ ۽ قلعا ٺهرايا جن ۾ حيدرآباد جو پڪو قلعو پڻ شامل آهي. ان کان علاوه 500 مسجدون ۽ مدرسا ۽ مقبرا ڪلهوڙن جي دور ۾ تعمير ٿيا. جن ۾ خداآباد واري مسجد زنده مثال آهي. هن مسجد کي 300 سال گذري ويا آهن پر اڃا تائين پنهنجي ساڳيء حالت ۾ ضلع دادوء ۾ موجود آهي. دوستو بالآخر 1783 عيسويء ۾ ٽالپرن هٿان ڪلهوڙن کي شڪست ٿي ۽ ڪلهوڙن جي دور جي پڄاڻي ٿي. آخر ۾ شيخ اياز جي هن شعر سان موڪلاڻي ڪنداسين. سوين آيا سنڌ ۾ نوان نادر شاهه، ڪانهي ڪا تاريخ ۾ ويڙهه سوا ٻي واهه، متان سوچيو ساهه، متان موٽو ماڳ تان. جي دوستو اهو هو اسان جو اڄ جو وڊيو ڪيئن لڳو اوهان کي اميد ته اوهان کي پسند ايندو جيڪڏهن اوهان کي پسند اچي ته اسان جي چينل سنڌي هسٽوريڪا کي ضرور سبسڪرائب ڪجو ۽ لائيڪ ڪجو ان سان گڏ اوهان کان موڪلايون ٿا السلام عليڪم.